السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ساری دنیا اللہ پاک بݨائی اے، سانجھی اور شریک نہ ثانی کائی اے۔ ساری دنیا اللہ پاک بݨائی اے، سانجھی اور شریک نہ ثانی کائی اے۔ مرغی دے وچ انڈا نہ روشن دان اس دا، روزی پیا ݙیندا ہک نگران اس دا۔ مرغی دے وچ انڈا نہ روشن دان اس دا، روزی پیا ݙیندا ہک نگران اس دا۔ ڈھائی کیتی ہک تے رکھیا سچا اے۔